السلام علیکم دوستو تے بھراوو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٻیا حال ہے، ٹھیک ٹھاک ہو؟ اے سئیں اساں ݙوجھی تریجھی ݙینہوار اساں مائیک تیار کریندے ودے ہاسے، ماشاءاللہ ݙیہدے پیو سو مائیک اساں اڄ تیار کر گھدے، بالکل فائنل ہو چکے۔ ایندی آواز چیک کریندے پیو سو بھئی کیویں ہے آواز۔ بڑا مشکل نال سیٹنگ تھئی ہے۔ ترائے چار ہینڈ فری چٹ کیتے سے تے اساں اے ون تیار کیتے۔ اے ہینڈ فری ݙیہدے پیو سو، ایندے وچوں اساں مائیک کڈھن تے اے ہینڈ فری جیڑھے خراب تھی ڳئن ساݙے کولوں، ایندے پرزے وچوں کم ہن ساݙے، لیکن اساں اے چالو کر گھدے۔ اے فرسٹ کلاس ماشاءاللہ اوکے تھی ڳئے، سسٹم سارا اے فائنل بݨ ڳئے ماشاءاللہ۔ آواز ہݨ تہاݙو کلیئر آندی رہسی انشاءاللہ۔ جگاڑ لائے سے، جگاڑ چمبڑائے سے اساں۔ آپ تیار کیتے، آپ دستی تیار کیتے۔ کیڑھا اساں آکھے پیسے بھرے۔ کیڑھا کاریگر کرا؟ ہاں۔ انہاں دا تقریباً 400-500 روپے دا آوے ہا۔ اساں ول اپݨا دستی تیار کر گھدے۔ ایکوں بھاویں اتھے کر لا ݙیویسی تے اے کم کریسی پیا بالکل۔ ٻیا دوست بھراوو ٹھیک ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ دستی کم رات ٻئے وی کیتے سے ہک ݙو۔ اے موبائل ڈیڈ تھیا پیا ہئی بالکل، رات اینکوں اوکے کیتے سے، اے فائنل تھی ڳئے۔ ٻیا ہک موبائل ہئی جیڑھا، اے موبائل ݙیہدے پیو سو، اے بند ہئی لیکن اینکوں آن کر گھدے سے، ایندا چارجر دا مسئلہ ہئی۔ ٹھیک ہے دوستو، ٻیا ٹھیک ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ اساں آکھیا اڄ مائیک لا تے بھئی دوستیں بھراواں کوں ݙسوں سہی بھئی اساں مائیک مکمل کر گھدے، سیٹنگ تھی ڳئی ہے ساݙے کولوں مائیک دی۔ آواز شواز دوست بھرا چیک کریسن بھئی کیویں صاف آندی پئی ہے یا کیویں ہے۔ ٹھیک ہے، ول ݙسیسو کمنٹ کر تے بھئی ماشاءاللہ صحیح سسٹم تہاݙا تیار تھی ڳئے۔ داد ݙیوا ہے، اگر چنڳی چیز ہے تاں داد ݙیوا ہے۔ اگر چنڳی چیز ہے تاں داد ݙیوا ہے۔ یا جے حساب چ ہے ولا او سیٹنگ کر کے ݙسیسو۔ اے بھرا ہے اپݨا چھوٹا تے لیکن موبائل دا کم وی ڄاݨدے، مستری وی ہے ماشاءاللہ۔ ایندی چمبوٹی ڳئی ہے ترٹ۔ اساں ول ہݨ دستی تیار کیتی ہے، چمبوٹی تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ اے ݙیہدے پیو سو۔ اے چمبوٹی ڳئی ہے ترٹ، اے ہݨ دستی تیار کیتی سے۔ ایلفی ساݙے کولوں ہئی کائنا، اساں ایں کاوے دے استعمال نال ایکوں بݨا گھدے۔ اے ہݨ آکھݨ ساݙی اے بالکل اوکے بݨ ڳئی ہے، ٹائٹو ٹائٹ بݨ ڳئی ہے۔ مکان بݨاوݨ، جوان مکان ہی بݨا گھندے ماشاءاللہ۔ موبائل بݨاوݨا ہن، ٹی وی بݨاوݨا ہن، یا ڈش بݨاوݨا ہن، جوان ماشاءاللہ کاریگر ہے۔ سیٹ اپ ماشاءاللہ ہݨ سارا ہے پیا اپݨے کولوں، تہاکوں ݙکھا ݙیواں۔ بالکل آل ٹو آل سارا سیٹ اپ ہے پیا۔ اصل ہے تھوڑا جیہاں اندھارا ہے، شاید سامان تہاکوں صحیح طریقے نہ نظرے۔ رات دا بݨے پیا۔ ہاں۔ ہاں، اے تاں ڈبے لڳا۔ 20 روزے تھی ڳئے شاید۔ ہاں۔ اے اپݨا ایݙو سیٹ اپ ہے پیا، اپݨا ساؤنڈ سسٹم والا۔ ساؤنڈ سسٹم والا ہے پیا۔ ٻیا اے ݙیہدے پیو سو کمپیوٹر سسٹم تھی ڳئے۔ اے یکا دستی کم جیڑھا تھیندا رہ ڳئے، اتھائیں کیا سامان سمون پے تھیا، سیٹنگ کرنے ہاں نا۔ ساݙی والی ہیٹ گن دستی ہے۔ ہاں۔ اے ݙیہدے پیو سو ساؤنڈ سسٹم لاتے تھیا اپݨے کولوں۔ ساݙی ہیٹ گن دستی ہے، ہیٹ گن جیک پٹݨ والی۔ دستی کم ہن سارے، دستی سارے۔ ٹھیک ہے دوستو بھراوو، ہݨ تھیندا پیا اپݨا نماز the time, اساں ویندے پئے ہیں نماز پڑھݨ۔ اساں آکھیے بھئی دوستیں بھراواں کوں ݙسا ݙیوں، اساں مائیک ماشاءاللہ فائنل کر کے تیار تھی ڳئے، ساݙا مائیک ماشاءاللہ کم کریندا پئے بالکل اوکے تے۔ ٹھیک ہے دوستو، السلام علیکم۔ السلام علیکم دوستو بھراوو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٻیا حال ہے، ٹھیک ٹھاک ہو؟ اساں ولا ڳئے ودے ہیں اپݨا ٹسو لاوݨ۔ تے ڳئے کتھاں ٻیٹھے ہیں؟ وستی ڈوریاں ڳئے ٻیٹھے ہیں۔ تے اپݨا استاد شوکت تھی ڳیا موبائلیں والا، اوندی جاہ دے اتے ٹسو لیندے ٻیٹھے ہیں۔ تے اساں آکھے دوستیں بھراواں کوں ٹسو لڳدا ݙکھا ݙیوں۔ پہلے ݙٹھی ہوسے ویڈیو اعجاز ملنگی والے چینل دے اتے۔ اولے اساں چھت دی سیٹنگ کریندے ودے ہاسے، پلیٹاں سیٹ کریندے ودے ہاسے۔ اے چھت ہے جیڑھی اپݨا اے پلیٹیں والی۔ تے پلیٹاں سیٹ کریندے ودے ہاسے اوں ٹائم۔ ول گولا شولا لایا سے، گولا شولا فائنل تھی ڳئے۔ اوں توں بعد اڄ اساں لیندے پئے ٹسو، اے تہاکوں ٹسو دی ݙکھا ݙیوں۔ اے ساݙے چھوٹے چھوٹے مزدور کماندے پن۔ ٹیم ساݙی ہے، یکی اپݨی ہے۔ ہاں۔ اے کجھ ٹسو اساں لائی ودے ہیں، کجھ ٹسو اساں لاوݨے حالی، تقریباً ادھے کلو ذری زیادہ زائد بچا پئے۔ تے کجھ اساں لائی ودے ہیں۔ اے استاد سارے کماندے پن۔ پر میں آکھے میں ذری ویڈیو بݨا گھناں۔ ݙوہائی ڄݨے ٹسو لیندے ٻیٹھے ہیں۔ تے ساݙا چھوٹا مزدور ایݙو ہک لکیا ٻیٹھے۔ اے بالٹی دے نال تریہہ لڳ ڳئی ادھر ہی۔ اے پاݨی پیوݨ ڳیا ٻیٹھے۔ ݙیہدے ٻیٹھے اس بالٹی نال رکھی ٻیٹھے جوان سپیشل۔ اے جوان، اے سلاں چویندا کھڑے، چھوٹا مزدور ہے ساݙا۔ باقی سارے مزدور کماندے پئے رہے۔ ایکوں جوار تازی مل ڳئی ہے۔ جوار تک ملی ہے؟ جوار مل ڳئی ہے تیری؟ صحیح ہے، ایکوں جوار تازی جوان ݙتی ڳئے۔ استاد اپݨا شوکت ݙتی ڳئے۔ انہیں کوں ولا، اے چھوٹے مزدوریں کوں ولا ایہو ݙیسی۔ ہاں، وݙا مزدور ݙیسی، 50 کریسی۔ مزدور سارے تھوڑے حالی۔ نہ تاں ساݙا ٹسو جلدی لڳ ونڄے ہا۔ اے سائیں ٹسو لڳدا پئے وے۔ اے دستی ٹسو ہے۔ ٹھیک ہے دوستو۔